فرمایا ایمان والیا تیری آنکھیاں بھی مالک تیری جان ہے سونے تو تے جان دا مالک ہے ابو کبھی کملی والا میرا پتر قبول کر لے میرے آقا فرمان لگے اللہ رب العزت دی وسنات تو بعد درود و سلام برگاہ سید الانبیاء محبوب کبریا فخر آدم و بنی آدم جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی مجبور احترام سامعین کرام بانیان محفل نقیب محفل موجودین علاقہ مہمانان گرامی عزیز القدر سامعین کرام اجزاء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ عظیم الشان محفل میلاد مصطفیٰ و شب نور کانفرنس آپ دے اس گاؤں چک نمبر 11 اے ایل رینالہ پورن ضلع اوکاڑا دے اندر کی نکات پذیر ہے میں انتہائی شکر گزار ہوں انجمن علماء تاجدار حرم 11 اے ایل رینالہ پورن دے تمام اراکین دا جنہوں نے مل کے حضور دا ادا سونا ملا سجایا میں اور اپنوں مل بیٹھ کے حضور دے ذکر دا موقع میسر آیا اور میں انتہائی شکر گزار ہوں برادر مکرم جناب فخر و سعادت سید محمد عبید صابر قادری صاحب آپ دے حکم محبت اور معرفت نال میں تہاڈی زیارت واسطے حاضر ہاں عشاء دی نماز تو لے کے ہن تک تساں تلاوت کلام پاک بھی سماعت فرمائی اور اج دی اس محفل دی ذریعے قیادت حضرت علامہ مولانا الحافظ القاری جناب محمد علی نقشبندی صاحب آل نبی اولاد علی حضرت علامہ مولانا الحافظ القاری جناب سید محسن علی شاہ صاحب اور دیگر سٹیج پہ کثیر تعداد نال علماء نعت خواں حضرات مہمانان گرامی تشریف فرمانے اللہ کریم دی بارگاہ چ دعا اللہ تعالی حضور دا جوڑے پاکاں دا صدقہ تمام نو ہر سال دے بدلے نیکیاں دے ذخیرے عطا فرمائے اور جتنے احباب دور نزدیک تو چل کے آئے ہو اپنی محفل واسطے اللہ تعالی ہر قدم دے بدلے اور ہر سال دے بدلے اللہ تعالی بے شمار نیکیاں عطا فرمائے گناہ معاف فرمائے اور اللہ تعالی سارے درجات دے بلندی فرمائے گرامی قدر حضرات ماہ ربیع الاول شریف کا ماہ مکرم مہینہ اپنی پوری تبانیاں رحمتاں دے نال سارے کول گزرے اس ماہ مکرم مہینے دے اندر حضور دی آمد ہے اور اسی حضور دی آمد طیبات دا ذکر الحمدللہ صبح و شام جاری ہے آج بھی اس ہی سلسلے دی ایک کڑی سرکار دو عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دے غلاماں نے اتنا سونا حضور دے میلاد دا اہتمام فرمایا اور یقیناً غلاماں نے اپنے آقا دا میلاد انجے ہی منانا چاہیے 11 اے ایل دے تمام اراکین تمام کمیٹی ممبران اور پورے گاؤں جنہوں نے مل کے اپنی پوری کاوشاں محنتاں دے نال اور اخراجات کر کے اتنے مہنگائی کے دور دے اندر حضور دا ایڈا پروموکار پروگرام سجایا اللہ تعالی غار سور اور غار ہرا وچ حضور دی گزرن والا راتاں دا صدقہ اللہ تعالی ساری سعادت دی عزت رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے گرامی قدر حضرات رات کا تقریباً چوکھا حصہ گزر گیا ہے تھوڑا ہی باقی ہے آستہ آستہ فجر دی نماز دا ویلا بھی قریب آتا جا رہے ہیں یہ ویلا کو تقریر دا بھی نہیں یقیناً تسی میں نے پتہ ہے کہ تھکے بیٹھے ہو عشاء دی نماز تو لے کے تہاڈا بڑا حوصلہ ہے رات تقریباً 1:30 ہو چلے تسی تشریف فرماؤ اللہ کریم دی بارگاہ چ دعا اللہ تعالی تانوں ہر سال دے بدلے نیکیاں تے ذخیرے عطا فرمائے فیس بک انٹرنیٹ دے دور دے اندر بھی ہر چیز نو پسے پشت کر کے حضور دے ذکر واسطے تسی بیٹھے ہو یقیناً تہاڈا یہ بیٹھنا بیکار نہ جائے گا ماشاءاللہ سفید داڑیاں والے بزرگ نے نیچے بھی بیٹھے نے اور سٹیج تے بھی جلوہ گر نے علماء بھی بیٹھے نے بزرگ بھی بیٹھے نے اللہ تعالی حضور دی عزت دا صدقہ تمام نو مزید عزت عطا فرمائے ایک چھوٹی سی میری عرض سن لو پھر میں انشاءاللہ تعالی بعد آزاد کرنا ہے اے جگہ ماشاءاللہ سونی بھی بڑی ہے فرنٹ بھی ہے جگہ کھلی بھی ہے خالی بھی ہے کہ خالی جگہ بڑی بری بھی لگتی ہے دنیا داری دے تماشے ہون لڑائی جھگڑا ہوئے کوئی بیکار کام ہوئے مداری دا کھیل ہوئے وہ کھلو کے ویکھا جاتا ہے تو محمد دا ذکر دی محفل بیٹھ کے با ادب طریقے نال سنی جاتی ہے کوشش کرو سارے احباب اٹھ کے دو قدم اگے تشریف لے جاؤ کچھ سارے میں جدی لتاں سلامت نے پیر سلامت نے کسی مزدوری دا شکار نہیں ہے وہ ہمت کرے نا باقی ہوں کہ معافی ہے جنہیں بالکل سلامت بیٹھے نے بالکل ہمارے تسی اگے تشریف لے جاؤ
جنہ ایک بار جانا ہے اپنے گھر میں تشریف لے جاؤ جنہ بیٹھ کے حضور دی محبت دی کو چند کرنا سنیا ہے وہ میں تمہارے سامنے آج اور بسم اللہ کی تشریف لے جاؤ مولویوں کو حضور کی اندی بھی چنگی نہیں ہوتی یار تھوڑی سی ذرا محبت فرمایا تو علماء تشریف فرمانے نبی پاک نے فرمایا کہ آخری زمانہ آئے گا کہ میری امت اور آج بھی محفل جنہ دے زیر نگرانی کے فخر و صداد جناب پیر سید عمر دراد شاہ صاحب آپ دے زیر سایہ زیر نگرانی اور زیر قیادت اجدہ پروگرام جاری ہے اللہ کریم البرکت سے دعائے اللہ تعالیٰ قبلہ شاہ صاحب دے عمر بھی مزید برکات عطا فرمائے اور انہوں نے سایہ ساڑھے شرح سے تاثیر کے مدد فرمائے سارے آگے ہو گئی انہیں ایک باری ہاتھ چکو جو کچھ نہ فرماؤ سارے سبحان اللہ میں نے آج تک سمجھ نہیں ہے میں نے کو 5-6 سال ہو گئے طلب علمی کا دور ہے کہ ایک خطابت آتے ہیں جنہیں نات خابلی نے ہو رہے انہاں کو کیڑا منکا ہے اس ساری رات تو ہاٹے ہاتھے یہ تھے کروائی رکھ دیں تسی بھی اڈے پکی ہو ایک تو ہاتھ تسی بھی تھلے نہیں ہونے دیں جو ہی مولوی صاحب دی واری آوے کیونکہ مولوی ہوندے نے مسکین نے مولوی آ کے بہ جب نال اس سے سٹ جاندے ہو ہن مولوی جانے تے محفل جانے تے سپیکر جانے تسی ہن اپنی کرنی ہے نیند پوری تے نیند تانوں بھی ہے تے نیند مینوں بھی بڑی ہے میں بھی الحمدللہ 2 تقریراں کر کے تہاڈی خدمت وچ حاضر ناصر تے پھر یہ کام ہے تے اے انتظامیہ دی محبت ہے کہ انہوں نے یاد فرمایا اور میری واسطے خوش بختی ہے اتنے علاقہ بھر دی قد آور شخصیات تشریف فرمانے اور میں حضور دا ذکر خیر دا موقع ملے جنہوں یقین ہے نا کہ میں ساری عمر حضور دا لنگر تے پلنا اس سنی ماں دا پتر ہاتھ چک کے بولے سبحان اللہ تقریر انشاءاللہ تعالیٰ میں اتنی کراں گا جتنے تو ہنو حضم ہو جائے بڑا میدہ بھی خراب نہ ہوئے کہ اللہ تعالیٰ تو ہڑا ایمان دا میدہ مزید مضبوط کرے ہاتھ چکو تو سبحان اللہ کی نہیں بولو کہ موقع دور نہ جاوے کم از کم مدینے تک تے کر جاوے یا اور اچھا فرماؤ سبحان اللہ یقیناً گاؤں میں چودھری صاحبان بھی ہوں گے جنہوں بندہ محفل چاہوں گا نا کچھ بندہ چودھری بن کے بیٹھے ہوں گے کہ ہن مولوی صاحب آ کے سبحان اللہ بولو تو چودھری صاحب سبحان اللہ آکھن چودھری دے اتنے ماڑے دے بھی نہیں آئے چودھری نال میری گل کوئی نہیں جڑا حضور دا کمی بن کے بیٹھا او بس بولے سبحان اللہ یہ ذکر مصطفیٰ سن کے سبحان اللہ کہنا یہ بھی ہر بندے دے واسطے دا روگ نہیں وہ جو بندہ باوضو بھی بیٹھا ہوئے حضور دی محفل وچ بیٹھا ہوئے حضور دا ذکر بھی سندا ہوئے تے پھر بندے دی زبان چوں سبحان اللہ نہ نکلے تے پھر گھر جا کے انہوں سوچنا چاہیے نا کہ میں باوضو بھی بیٹھا سا حضور دے ذکر دی محفل وچ بیٹھا سا لیکن مینوں توفیق نہیں ہوئی سبحان اللہ دی ہن میرے کول کیڑا گناہ ہویا ہے ہن جڑا توفیق والا بیٹھا او بولے سبحان اللہ گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مقدس آدھا ایک درست تلاوت کرنے کا شرف حاصل کیتا رب تعالیٰ نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم فرمایا اے نبی اولا مومنہ دیا جانوں تو بھی زیادہ علماء تشریف فرمانے اولاد بڑے وانے نے اعلیٰ حضرت خالد بریلوی رحمت اللہ نے جب آپ نے اولاد ترجمہ فرمایا کہ آپ فرمانے نے اولاد پہلا معنی ہی اولاد آپ نے لکھا نا سب سے آلہ ہو آلہ ہمارا نبی سب سے بالا ہو آلہ ہمارا نبی آپ نے فرمایا کہ نبی جو اولاد پہلا معنی ہی اولاد اللہ نے فرمایا اے نبی اولاد مومنہ دیا جانا تو بھی زیادہ گرامی قدر حضرات اولاد ترجمہ نیتی ترجمہ کرنے مفسرین نے بیشتر قواد نقل فرمائے بعض مفسرین نے فرمایا کہ اولاد معنی قریب نیڑے یعنی اللہ فرما رہے النبی جو الاقرب نبی ایمان واجہ نے قریب ہے ہون نبی کتنا کو قریب ہے پڑھئے قرآن میں ڈیڑھ دے پھر کدے پڑھ لیں گے تو ہڈا موڑ نہیں ہے اصل تو ہڑیاں آتا بڑی ہے نا تولے کا ڈھولاں دیا جب تک ڈھول تے تھاپ نہ وجہ سواب تو آنو بھی نہیں ہوگا ہے مزاج بدل گیا نے اگے کوئی نہ تھوڑی مقبول کے نہ تندی سی ہوں ماشاءاللہ پھر ڈسکو دور ہے نہ دل بھی ہوندی کہ تمالا ہم کو ہوندا ساڈا دل کا دیکھدا ڈھول ساڈے کول بھی ہو نال پیچھے بندہ کٹن والا ہوے ہے تاکہ سانو بھی آسانی ہو جائے تسی بھی انج دا ماحول چاہتے ہو لیکن ساڈے کول او ہو نہیں سکدا اسی نے حضور دی محبت بیان کرنی ہے تے جڑا محبت والا بیٹھا ہے ہاتھ چکو تے اونچا نہ فرمائے سبحان اللہ جنوں قرآن سن کے لطف ہوندا وہ ہاتھ بلند کر کے بولو سبحان اللہ قرآن تو وٹی حضور دے نال کوئی نہیں جندا اے ایمان ہے او فرماوے سبحان اللہ یہ فجر کا ویلا قریب آ رہا ہے تقریر بھی کرنی ہے انشاءاللہ تعالیٰ کی فجر کی نماز بھی باجماعت ادا کرنی اللہ تعالیٰ حضور کے ذکر کی برکت تواڈے دلوں وچ پیدا کرے اتھوں اٹھو تے سوو نہ پہلے فجر پڑھو پھر تسی آرام کرو
انشاءاللہ تعالی میں تو ہم ذرا یہی دوائی دے کے جانی ہے تاکہ حضور کا ذکر سنو بھی کیوں نبی پاک نے فرمایا کہ محمد نو تین چیزاں بڑی پسند نے پوچھا یا رسول اللہ کیڑیاں نبی پاک نے فرمایا کہ خوشبو مینوں بڑی پسند ہے نیک تے سادے عورت محمد نو بڑی پسند ہے تیسرا میرے نبی نے فرمایا کہ نماز میرے اکھاں نے ٹھر لے محمد نو نماز بڑی پسند ہے کہ حضور دا ذکر سن کے سرکار دی پسند نماز ہے کہ تو اسی جا کے نماز پڑھیں گے کہ میرے آقا دی اکھی مبارک نو ٹھنڈک ملے گی تے کملی والا غلامت تے کتنا کو راضی ہوے گا ہن پڑھا قرآن دے سارے بولو سبحان اللہ اس سارے سٹیج والے کہتے ہیں کہ ایتھوں کو بولنے تے پھر ایسے بولے سارے سٹیج سارے ہاتھ چوک کے اونچا جا فرماؤ سبحان اللہ یقیناً جس طرح محفل کا انتظام بڑا وسیع ہے لنگر کا انتظام بھی ایویں وسیع ہوئے گا تو ہنو کمیٹی والے لنگر کھلا کے بھیجن گے جہاں حضور لنگر تے پلدا وہ فرماوے سبحان اللہ اگر اولاد آنا قریب ہے پھر اس آیت کا ترجمہ کیجئے سنیے قرآن اللہ دے قرآن نے فرمایا النبی اولا جانا تو بھی نیڑے وے عرض کی دیا اللہ نبی کتنا کو نیڑے وے اللہ نے فرمایا ایمان والے آ تیری جان دکھ آ جائے تیری جان تکلیف آ جائے تیری جان درد آ جائے اللہ فرمایا نبی تیرا اتنا قریب ہے فرمایا تیری جان دکھ تکلیف درد آ جائے تینوں خبر بعد چاہتی ہے محمد نو خبر پہلے ہو جاتی اللہ فرماتا ہے نبی تیرا اتنا قریب ہے کہ تیری جان میں تھوڑی جی بھی تکلیف ہوئے تینوں خبر بعد چھوڑی ہے مدینے خبر پہلے پہنچ جاتی ہے جدہ ایمان ہے وہ تو بولو سبحان اللہ مدینے خبر پہلے پہنچ جاتی ہے اپنی باری آئی تھی اللہ نے فرمایا نحن اقرب الیہ من حبل الورید اللہ فرمایا اسے شارک تو بھی نیڑے محبوب جان تو بھی نیڑے جان تو بھی نیڑے علماء فرماتے ہیں کہ اولاد ایک معنی مالک یعنی اللہ فرما رہے کہ نبی ایمان والے بھی جاننا دا مالک ہے اگر اولاد کا معنی مالک ہے پھر اس آیت کا ترجمہ کی بنے گا پڑھیے قرآن میں پتہ نہیں یارہ چاکے والے بہنوں کڑی شہری بولن دے دیا اچھا فرماؤ سبحان اللہ اور بلند آواز نہ بولو سبحان اللہ میں اکثر کہنا جڑے کام ہے تو مولوی دی بہتری ہوگا نا تسی وہ کام نہیں کرتے ہو اور سبحان اللہ بولو کہ مولوی صاحب نہ کٹ لے ہیں کہتے ساڈے واسطے فی سبیل اللہ بھی سبحان اللہ کہتے کرو یار اچھا فرماؤ سبحان اللہ اسا تو ہم قرآن یا محمد کا فرمان سنانا ہے جن حضور نے قرآن تے فرمان مصطفیٰ اور محبت او تے فرماوے سبحان اللہ اگر اولاد امانہ مالک ہے پھر اس آیت کا ترجمہ کیے سنیے قرآن اللہ نے قرآن نے فرمایا النبی اولا بالمؤمنین من انفسہم پروردگار نے فرمایا نبی مومنہ دیا جانا دا مالک ہے عرض کی دیا اللہ نبی کتنا کو مالک ہے اللہ نے فرمایا ایمان والیا تیری آنکھیاں بھی مالک تیری جان ہے تیرے کنا بھی مالک تیری جان ہے تیری دھڑکنا بھی مالک تیری جان ہے تیری سوچا بھی مالک تیری جان ہے تیرے ہتھا بھی مالک تیری جان ہے تیرے پیرا بھی مالک تیری جان ہے فرمایا تیرے سارے وجود بھی مالک تیری جان ہے تیری جان دا مالک مدینے والا فرماتا تیرے سارے وجود دی مالک تے تیری جان ہے پر تیری اس جان دا مالک بھی مدینے دا تاجدار ہے مدینے دا تاجدار ہے کیویں جانا دا مالک ہے تے کیویں جانا تو بھی قریب ہے جاگ دیو تے گل سنا دے مجھے بولو سبحان اللہ اور جو بولو سبحان اللہ کونین دے والی تشریف فرما کے حضور مجاہدین دا نام لکھ دے تے وڈیری جمائی 6 مہینے دا بچہ لے کے حضور دی بارگاہ چ آ گئی آکے کہنے کی یا رسول اللہ جنگ واسطے چلے ہو تے مجاہدین دا نام پہ لکھ دے ہو تے آئے کہ میرا بھی مجاہد ہے میرے آقا نے فرمایا اما دیکھے دا مائی نے 6 مہینے دا بچہ چکا نبی کریم دا سامنے پیش کر دیتا جی میرا 6 مہینے دا مجاہد محبوبہ نے تو بھی قبول کرو میرے آقا
پہلے مائی کا چہرہ دیکھا تو حضور نے فرمایا اما 6 مہینے کا بچہ انہوں گھر لے جا پال کے جوان کر بڑھیا ہو کر دین دیا خدمت رکھ دیا کرے گا انہوں گھر لے جا مائی نے نبی کریم کے سامنے ہاتھ جوڑ میں عرض کی تھی کملی والا میرا پتر قبول کر میرے آقا نے فرمایا اما 6 مہینے کا بچہ میں نے کیویں قبول کراں مائی ہاتھ جوڑ کے کہنے لگی کملی والا پتر میری جان پر سونے تو تے جان کا مالک ہے کبھی کملی والا میرا پتر قبول کر لے میرے آقا فرمان لگے اما نہ تیر چلا سکتا ہے نہ تلوار چلا سکتا ہے بھائی کہنے لگی رے کملی والا میرا بھی جی کردا ہے کوئی مینوں شہید دی ماں آکھے پر میرا کوئی جوان پتر کونے 6 مہینے دا بچہ ہے اگلی کی کملی والا میرا پتر قبول کر لے میرے آقا فرمان لگے تیر چلا سکتا نہ تلوار چلا سکتا ہے ہاتھ جوڑ کے کہنے لگی کملی والے اے تیر چلا تے نہیں سکتا تیر کھا تے سکتا کملی والا تیر چلا تے نہیں سکتا تیر کھا تے سکتا ہے پتر لے جا میرا نال جدو جنگ ہو گئے نا زوراں تے تے جڑے پاسو محمد تیر تیرے ول آوے پتر میرا چوکے اگے کر دے تینوں ڈھال دی لوڑ نہ محبوبہ میرا پتر چوکے اگے کر دے ایویں نہیں نبی ایمان والے دی جنت قریب تے مالک ہے عارفاں دے سلطان حضرت صفی سلطان بہو رحمت اللہ علیہ آپ کو کہنا ان عاشقاں وال تے بابے نے ترجمہ بڑا اچھا فرمایا ہے پڑھیے کلام دے فرماؤ سبحان اللہ میں لگتا کچھ تھک گئے تھکے تو نہیں بھئی پکے بچے پڑھیے کلام بھئی کدی کوئی سارے بولو تو میری تسلی ہو جائے بھئی حرکت زندگی کی نشانی ہے تھوڑا ہلو جلو میرے پتہ لگے میں حضور دی جاگ دی امت میں بیٹھ کے تقریر پہ کرنا ہوئے اچھا بولو سبحان اللہ عارفہ دے سلطان نے فرمایا یا عاشق ہوئے تے عشق سماوے تے دل رکھی وانگے پہاڑا اسے سے پتیاں بے ہزار غلامے کر جاوی وانگے پہاڑا خوب منصور دے چک سونی چاڑے تے جڑے واقف کر اسرارا سر سجدے نچ کے پاؤ کامے کافر اللہ فرمایا نبی ایمان والے دی جنت قریب دی ہے تے مالک اے تے ساڈا مزاج نہ کلمہ پڑھ کے عبادت کے باب مال نہ قرآن نہ زکات نہ صدقہ نہ خیرات نہ کلمہ پڑھیا اکھیا سے مسلمان مگر مسلمان دا مزاج ہو گیا اچھا بولو سبحان اللہ اور جو وقت کے بندے سبحان اللہ مگر ایمان دا مزاج تے ایمان دا معیار ہو وہ محبت رسول ہے علماء نے شریف فرمانے مفتہ بھی رونی ہے وہ محمد کی اتباع ہے صرف کلمہ پڑھ کے مسلمان بن کے رسالت ثابت نہیں ہو جاتا ذمہ داریاں جو ہونے والی ہیں نا بندہ کلمہ پڑھ لے اللہ فرماتا ہے کہ جو تقدیر کر رہا ہے وہ کلمہ پڑھے تو ساڈے بعد کا جو بک گئے ہیں جو بندہ کسی اگے دیکھ جاوے پھر بندے دی مرضی مک جاتی ہے پھر بندے مالک نہیں چلتی ہے اور کلمہ پڑھ کے دی بات میں نصیب بک گئے ہن مرضی مالک نہیں چلتی اللہ دی قدرت دی نگاہ چ ایمان دا بیان محبت رسول ہے کیویں جانا دا مالک ہے غزوہ بدر دا موقع تے کہ اسلام دے کفر دے اسلام دے پہلے جنگ گرامی قدر حضرات
مدینہ طیبہ کے واجب حضور کو پتہ لگا کہ قبر حملہ کرنا واجب ہے، علماء نے اکٹھا کر لیا جدو گنتی کی تقریباً مکے کے مدینہ میں انصار سے مہاجرین صحابہ ملا کے کچھ بچے کچھ ملا کے 1313 حضور نے غلام جنہیں کل تیر ہے وہ کل ڈال کوئی نہیں، جنہیں کل تلوار ہے تلوار بھی ٹوٹی کسی نے ہاتھ کسی جور نے ٹیک لے جنگ کرنے واسطے مدینہ طیبہ میں ٹر گئے 313 وہ میرے 1000 کا لشکر ہے جنہوں میرے آقا نے مجاہدین 313 نے لے جنگا دوڑائی ایک بچہ میرے آقا نے 9 سال کا نظر آیا، حضور نے قریب بلا کے فرمایا تیری عمر تھوڑی ہے حجت چھوٹا ہے کہ تو فتح اسلام کی پہلے جنگ کا مقابلہ بڑا ڈالا ہے بچیاں میں کام کوئی نہیں انہیں کہا جی میں جانا، حضور نے فرمایا بھی ادھر ہو جاؤ، سرکار نے ایک بار نظر دوڑائی ایک اور بچہ نبی کریم کو نظر آیا، سرکار نے فرمایا ادھر آنا 12 سالوں سے بچے دی عمر ہے، نبی پاک نے فرمایا کسی جنگ واسطے چلنے آپ اوپر اسلام سے کیسے جنگ کے بچے کا کام ہوتا کوئی نہیں، نبی پاک نے فرمایا تو بھی ادھر آ جا، گرامی قدر حضرت صاحب بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ آپ نے چھوٹے بھائی وہ بھی جلدی اپنے بھائی نے پیچھے چھپ گئے کہ سرکار نے انہوں دیکھ کے کہ حضور نے مدینہ مجاہدین کو باہر کر دینا، میں جا کے جنگ کر کے آنی ہے کہا رہے آنے والی فرمان لکھے جڑا بھی بچہ باہر آ جاوے نوجوانوں بدر دی جنگ واسطے چھوٹے بچے تیار ہو گئے، اللہ بچے آنے آگے نبی کریم نے قدمہ میں جھٹکا ماریا، حد کی تھی کملی والے فرد اسلام اس کا نکل کے اصحاب جنگ واسطے جانا ہے، میرے نبی نے فرمایا اور وہ بچے اللہ تعالیٰ کوئی نہیں، نوجوان سارے بچے اپنے پپا میں کھڑے ہو گئے، حد کی تھی کملی والے اسی چھوٹے کوئی نہیں اسی بڑے سالیاں ماما نے یہ پیغام دیتا ہے، ماما نے کیا کرو یا مال کے اولاد یا محمد کو مال کے اولاد آپ مر جائیں گے یا پھر مار کے آئے یا مصطفیٰ نے کلمہ تو جان کر بات کر گرامی قدر حضرات وہ انی محمد کرنے میں میرے آقا دے نال اتنا پیار رسول اللہ دے نال ایک ہی حدیث پاک میں عشق رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے بس میں تہاڈے کول اجازت چاہواں توجہ ہے تو سن بس ایک گل عشق دی شامل ہے کہ حضور دی محبت دا پیغام بھی مل جائے اور تہاڈا ذوق بھی پورا ہو جائے، گرامی قدر وہ چھوٹے بچے اپنے جذبے لے کے نبی کریم دی بارگاہ چ آ جاندے عرض کردے کملی والے سانو قبول فرما، دیکھا 2 بچے حضور نظر آئے، ایک 9 سال کا ایک 12 سال کا، دونوں بھائی حضور نے دونوں باہر بلا لیا، سرکار نے فرمایا تسی چھوٹے ہو نالے بھائی ہو تسی گھر لگے جاؤ اجے تک تہاڈا ویلا نہیں آیا جا کے کرن دا، تے صحابہ نے مشورہ دیتا عرض کیتی کملی والا جڑا اب بڑا ہے نا 12 سال والا تیر انداز بڑا ہے، جیڑا بھی تیر چلاوے بالکل نشانے سے جا کے لگ رہا ہے، انہوں نال لے چلو یہ تیر انداز ہے، میرے نبی نے فرمایا نبی تو آ جا چونکہ تو تیر انداز ہے، چھوٹے نے فرمایا تو گھر لگا جا، چھوٹا کہنے لگا یا رسول اللہ میں مان لینا تیر انداز چنگا ہے پر میں ادھر وہ تگڑا ہوں، عشق والا بولو سبحان اللہ، میں گلہ ہی عشق کرنے پہ کرنا جو آپ چوکے بولو سبحان اللہ، وہ کہنے لگا کمرے والا بے شک تیر انداز چنگا ہے پر میں ادھر نالو تکڑا ہوں، میرے نبی نے فرمایا کوئی دلیل کہنے لگا جی صحابہ بھی کھڑے میں تسی بھی بیٹھو ساڑھے تو انہوں نے کشتی کرواؤ تے جے میں انہوں ڈھالا ہوں تے پھر میں نال جا سکنا، حضور مسکرا پہ پر میں جا سکنا، گرامی قدر حضرات صحابہ نے میدان میں سجا دیتا، ادھر وہ 12 سال تھا ادھر وہ 9 سال لگتوں نے بھائی آمنے سامنے آجے جنہوں کشتی جو ہو لگی تھا قونین دے والی تشریف فرما، صحابہ تشریف فرما، آج ساڑھی تشریف نے نہ عشق رسول دی اسی دے بچہ نو پیدا ہونے ہو رہا دیتا دینے ہیں پر جنہ ماما نے درنی ہی عشق مصطفیٰ نے اپنی اولاد کو دیتی، وہ چھوٹے بچے نبی کریم دی بات میں اپنے جنہ قربان کرنا واسطے آگے بھائی آئے نا میدان جنگ کرنے واسطے آلے دوالے صحابہ نبی پاک بھی دیکھ رہے، ادھر 9 سال کا بھائی ہے ادھر 12 سال کا بھائی ہے، نوجوانوں کے لئے دولا بھائی پر کشتی شروع کی اپنے حقا دیا تھا، چھوٹا ویر کہنے لگا ویرا اگر اپنے کائے میرے ہوتا ہے نزدیک کر لے، جنہیں میرے بڑے بھائی نے بھائی میں چھوٹے ویر کے نزدیک لینا، چھوٹا کہنے لگا ویرا پہلے کے نبی کریم نے قبول کر لیا ہے، تیر انداز بیانے آج نبی
تے حضور نے قبول کیتا تو ٹر جانا جے کدے میرے کول رہ جائے تے میں بھی نال ٹر جاواں گا میرا بھی اچھا میں بتا رہا ہوں گرامی قدر حضرات چھوٹا کہنے لگا نہیں کہنے میرے کول رہ جائے واہ عشق تیرے بلے بلے عشق اللہ جی تو عطا کرے کہ اللہ کو حضور کی محبت عشق منگیا کرو اے ہی اصل ایمان تے ایمان دا جڑ تے حصہ ہے ایڈے بڑے عاشق بابا بلے شاہ قصور سے نگری دا تاجدار جدوں کہنا انہاں ننے عاشقاں والو تے بابے نے ترجمہ بڑا میٹھا فرمایا ہے پڑھیے کلام کے بولو سبحان اللہ نہیں بولو تو سبحان اللہ انہیں رہنے دیو میں تقریر کر لینا لیکن جو لوگ گھر جاؤ نا تو چار پائی تے آرام میں بیٹھو تے سال لے کے سکون والے ایک بار گھر سبحان اللہ ضرور فرمایا جے سارے حباب ہوئے جنہاں جیوندا تے جاندا ایک بار ہاتھ چکو تے اچھا تے بولے سبحان اللہ لنگر دیا سری ہوندی ہو لنگر ملدا محفل دے آخر تے اوتوں تہاڈی ہو جاندی ہے بس تے تھوڑا اثر کر کے آیا کرو بندہ کم از کم سبحان اللہ کہن دے کو تے رہ جاندا ہے اچھا فرماؤ سبحان اللہ بابا بولے شاہ فرماؤ دے عشق کرتا سزا اپنی مرضی تے کم لا الہ خدا لا خدا جتھے چاہے جھکا دے عاشق دا سر پتہ لگا جن امامہ نے لوٹی ہے عشق مصطفیٰ نے اپنی اولاد العطا فرمائی اللہ نے پھر بندے بھی عطا فرمائے حضور مدینہ میں جب آئے تھے بچے حضور نے کیسی محبت کرنے نے جنہ تن من دھانے مصطفیٰ نے قدمت قربان کیتا کانے دیوانے مدینہ طیبہ دی وادی چھے آگے ان نکے نکے بچے میرے آقا دے نال اے محبتاں کر دینے جنہ بچیاں دی ماں نے گردی عشق مصطفیٰ دی لکی ہوئے اس ماں نے بچے رو جلال دلہ پترا ایک گل ماں دی یاد رکھنی آیا بھی محمد دے نا دے جانا بھی نبی دے نا دے او بچے نبی کریم دے نال پیار کر دینے میرے آقا مدینہ طیبہ دی گلیاں چھے آنے نے ان نکے نکے بچیاں نو بڑا چاڑ چڑھ دائے کوئی آکے میرے نبی میرے دانوں جتھا مار جاندہ ہے کوئی میرے آقا دے دامن نال لپڑ جاندہ ہے کسے بچے دے متھے دے میرے نبی نے بوسا دے رہنا کسے دے سر دے نبی نے انہیں پیار دینا ایک صحابی دے وال سر تو لے کے میرا تک لمبے نے کسے پوچھے آئے تھے لمبے وال کیوں رکھے نہیں انہیں آکھے میں بچپن گلیچ پہ کھیل جاسا میرے نبی میرے قریب میں گزرے کمری والے نے میرے سر سے پیار دینا میں ساری عمر یاد نہیں لگائے جنہاں جو ہاتھ محمد میں لگ گئے فرمایا اسی کا جو آواز نکل رہا ہے انہاں مانا جنہاں محمد میں لگ گیا ایڈی محبوب نال پیار کے مولا علی شریف خدا حضرت کرار رضی اللہ تعالیٰ عنہ ایک دن آپ ایک درخت دے نیچے تو گزرے اور یہ شاخہ بلند چونکہ آپ کا قد مبارک بھی درمیانہ ہے جنہیں ویلے آپ درخت دے نیچے تو گزرے تھے آپ نے امام شریف یاد رکھا ہے جو کہ ادھر نیچے تو گزر گئے کہ کسی پوچھا حضور درخت بھی شاخہ بھی اچھیا نے ٹہنیاں بھی اچھیا نے قد مبارک بھی درمیانہ ہے اسی اگر سیدھے ہو کے بھی گزرنے تو ٹہنیاں تو ہٹے سر نہ کون کیوں لگ رہی ہیں کہ آج جھک کے گزرے ہو ایک کڑا کھاتا ہے جو فرمائی تو سبحان اللہ آج گل دی سانوں نہیں سمجھ آ رہی مولا علی شریف خدا حضرت کرار رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے میں اس شاخہ والے پہ دیکھتا آپ فرماتے ہیں میرا بچپن سے نبی کریم کے نال میں یہ صحیح درخت دے نیچے تو گزریا یہ شاخہ نیویاں سن سرکار نے قد مبارک بھی بڑھا ہے جدوں میں قریب تو گزریا نا حضور نے اپنے امام پہ رکھا ہاتھ شاخہ نیویاں سن سرکار نیچے تو جھک کے گزر گئے مولا علی شریف خدا فرماتے ہیں اے میں درخت دی ہن ٹہنیاں وال ویکھاں گے یار دی اداواں وال ویکھاں میں تو یاد دی ادا کو ادا کیا کرنا کملی والا بھی تو جھک کے گزریا سی اس وجہ تو میں بھی جھک کے گزر کے شاخہ وال نہیں محمد دی اداواں وال پہ ویکھنا حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ کہتے نا ایک پتھر پہ بیٹھ کے وضو فرما رہے کہ اچانک آپ مسکرا پے کہ کسی پوچھا نہ جبال کہ حسن والی گل بھی کوئی نہیں وضو کرتے کیوں پہ ہنس رہے ہو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں ایک دن اس پتھر پہ بیٹھ کے کملی والا وضو پہ کرنا سی تے یار بھی ایویں مسکرائی جاتی سی
میں تے بس یار دی سنت پہ ادا کرنا تے یار دی اداواں پہ ادا کرنا گرامی قدر حضرات او اے ٹٹ کے یار نال محبت کرنے والے اتنا پیار کرتے نبی کریم دے نال کانے والی مدینہ طیبہ دی گلی چلی چلے گئے انہاں نکے نکے بچیاں نوں کھیڈا بھول جاندیاں دوڑ دوڑ کے نبی کریم لے آ کے چپے مار دے انہاں بچیاں دے اندر کی یہودی دا بچہ بھی کھیل رہا ہے حدیث پاک کے چ آتا ہے اس یہودی سے بچے نے آ کے نبی کریم نے جفا مار لینا میرے آقا دے نال بڑا پیار کرنا کملی والے دا بچہ وضو بھی یاد کرانا ہے میرے آقا دی ادا دے بیٹھ کے نبی پاک دی اودی کا کرنا ہے ایک دن میرے آقا نے یاد کرنے واسطے آئے حضور نے دیکھا یہودی دا بچہ کوئی نہیں دوسرے دہاڑے میرے آقا دے بچہ آج بھی کوئی نہیں آیا جب تیسرے دہاڑے آیا میرے آقا فرمان لگے صحابہ کیوں نہیں بولتے سبحان اللہ آؤ سارے یار سارے پتہ لے کے آئیے اسی پہ لجنی اسی پہ نوجوانوں ادھر سرور انبیاء صحابہ نو لے کے عبد القدوس نہ یہودی دے بچے دا پتہ لے واسطے ٹر پے ایڈا قریب ہے ساڈا نبی ادھر اج تین دہاڑے گزرے بچہ نہ بولدا ہے نہ کچھ کھاندا ہے نہ کچھ پیندا ہے نبی کریم بھی آ رہے ہیں بچے دی حالت نے کہ بچے دا آخری ویلا آیا تے ماں دا کلیجہ کب گیا غم انسان دے نال نال نے ہر بندے دے نال غم بھی پر دعا کرے کرو اللہ کدے کسی نو اولاد دا غم نہ دے اے غم بڑا ڈاڈا ہے ماں نے دیکھا میرا پتر بولدا ہی نہیں اکھاں بھی نہیں کھولدا ماں دی جان جاوے نوجوانوں ماں تیری دنیا کے پتر دے سرانے بیٹھ گئے تے ماں کہن لگی ہے پتر اور میں کہا کلیا برتا بول سبحان اللہ فرماؤ گے سارے اونچا بولو سبحان اللہ بچہ کہنے لگا پاپا جی بیماری تے مرض میں نبی اے حقیقت دے بس بس ہو گئے نہیں میرا طبیب ہو گرامی قدر حضرات نوجوانوں ادھر ہن دا باپ کھڑا ہے تے باپ کہنے لگا کیا تیرا پھر طبیب کیڑا ہے حبیب کیڑا ہے حکیم کیڑا ہے تے بچے دی اکھیاں بند نے ماں کہنے کہ حضور جیڑا بھی جلدی جو بلا کھلے میرا پتر ہن میرے کول ادھر نہیں دیکھا جندا میری پرواز نہیں پتر کہنے لگا ابا جی مینوں بچانے تے میرے یار کو بلا کے لے جا ہن او ماں نوں خیال آیا کہ سارا دن مسلماناں دے بچے تے کھیلدا گلیاں وچ کوئی ہوے گا بچہ میں ہونے جاواں تے انہوں بلا کے لے آواں کہ میرا پتر مال ہو جائے میرا پتر مال ہو جائے نوجوانوں کا باپ زمانے وال کھڑا ہے تے پتر کہنے لگا باپا میرے یار کو لے جا جلدی جا میرے یار کو بلا کے لے آ او دا باپ زمانے وال کھڑا ہے تے باپ کہنے لگا پتر
चाहते ने सुनते नारा तकबीर नारा रिसालत नारा हैदरी याराने नबी याराने नबी सुभान अल्लाह जलवा देखो बाबा जी दाते हो खुदा सा करो तो पर सुभान अल्लाह गिरामी कदर हजरात बच्चा कहने का बाबा जी मेरा वो यार है जिना रब दा भी यार ही ते जग दा भी यार ही मुसलमाना दा नबी मोहम्मद कोई मेरा यार बुलाओ मेरे भाई ओते बाप ने मेरे बाप नाल देखया ते बाप कहने का बेटा निक्की उम्र एक केड़ा खाता छेड़ ले एडी ऊंची जगह ते जाके ला लिया ते पुत्र कहने का बाबा जी गुजियां रमलियां इश्क दी यार कोई दिल ना जाने बाबा जी इश्क दी गल तू कदे कीता नहीं तेनू किने पता होवे तेनू किने पता होवे बाबा बोले शाहे हरी फरमाया पहली पानी ए इश्क बुला के कौन बता बाप जाके दरवाजा में खड़ा है कहने का बाबा जी जानते क्यों नहीं तो कहने का बेटा मैं टोट के जावा मुसलमानों का नबी है यहूदी है होरे सारे बड़े आवे कि ना आवे ते बच्चे ने अच्छे कीते बाबा जी तू एक बार जा सही सीधा करीब नहीं कीदा लगता नहीं बुलान च देरे ओदे आन च देर कोई नहीं तो एक बारी जा सही को बड़ा लगता ते बड़ा करीब गुलामा के आज भी कर्म हो नहीं करता एक बारी तो जा दसी बस ओदा बाप गली च निकले नबी मेरे आका भी नबी करीम जब आए ना ओदी घर वाली मकान वाली ओदी अखां में खुदी वाली गली में हुजूर आए बाप ने हाथ जोड़ के नबी ने पाला जल्दी चल जल्दी छोड़ चढ़ा तेरियां उम्मीदां ने तेरियां राह पे खड़ा है इधर मेरे आका आए ना मकान वाली गली च नौजवान मेरे बच्चे ने अचानक सांस लिया ते सांस में हवा में आवाज में खुशबू बच्चा मां ने गोदी में उठ के बैठ गया ते मां कहने लगी रे लेट लगी हो जाए ते बच्चा कहने लगा मेरा यार आ गया मां कहने लगी रे लेट कोई नहीं आया ते कहने लगा हमारा भैया दसने वाले आ गया माहौल बदल गया ने खुशनुमा दी हवाओं की हंसलियां ने मेरा माही आया पास में जो हुजूर ने पहला कदम रखा ना उन्हें घर इधर मलकल मौत भी आ गया हदीस पाक के अंदर बच्चे ने एक बार नबी करीम का चेहरा देखा एक बार मलकल मौत वाले देखा इधर महबूब आए इधर जान के वेले भी करीब आ गए वेले भी करीब आ गए ते बच्चा रो के कहने लगा तो घड़ियां ठहर जा तकदीरे उसने घर आए के दरबार के मोहर में आके नबी पाक ने फरमाया पढ़ मोहम्मद कलमत में जन्नत दा वारिस बनावा बच्चे ने बाप ने अब कहने का बेटा जी में तेरा माही कहंदा ओवे कर जी में तेरा महबूब ओवे कर बच्चे ने कलमा पढ़ा रूह बर्बाद हुई बच्चा फौत हो गया नबी पाक ने फरमाया कि फंदा तमाम करा मोहम्मद ने आप अपने हत्ती दरेगा और रसूल कफन दिखा दिया पर जनाजा लेकर छोड़े ना मदीना तैयबा दी गली नबी पाक ने नबी पाक हमारे जमीन पे लगा देने करे पैरा दिया दुनिया से पप्पा के टोकरे में अब कितनी महबूबा तो हटे पैरा में तकलीफ है जैसी मोटे से चुकल गए नबी पाक ने फरमाया तकलीफ का कोई नहीं मेरे याद जनाजा में फरिश्ते चले मोहम्मद ने पैर रखने की इजाजत दी
قبر کا پکاروں دا بنا آیا نبی پاک نے آپ اتاریا تے حضرت رضی اللہ تعالیٰ عنہ آپ نام پر جو بیٹھ کر ذات قطار ہوئی جا رہے تے کسے پوچھے ابو ہریرہ یہ بچہ تیرا کی لگ رہا ہے؟ کہنے کہ کوئی نہیں لگتا انہوں نے کہا رونے کیوں؟ آپ ارشاد فرماتے ہیں کہ دیکھو اس بچے نے نہ کوئی نماز نہ صدقہ نہ خیرات نہ کوئی ایسا عمل آپ دیکھو جو ماہی ہتھی پہ ٹوڑ گئے کیتا بس حضور نے محبت کیتی ہے ایک بچے نے عشق رسول کمایا تے یاد پہ ٹوڑنا ہے ابو ہریرہ فرماتے ہیں کہ آج میں کو خیال پہ ہوتا ہے کہ ایک بچہ زندہ ہوتا ہے جس جگہ تے آج ابو ہریرہ ہی مر گیا ہوگا آج کدے میں ہی مرنا یار میں نے ہاتھ ٹوڑا میرے آقا نے بچے کو آپ ہاتھ ٹوڑیا میرا ایمان میرا بچے نے جو بھی کرنی ہوے گی لے سجدہ اسا سوڑ راحت قلب کفا حضرت سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا رضی اللہ عنہا آپ کا رسالہ پاک اور آپ نے چار وصیتاں میں بس یہ سنا کے اجازت چاہوں گرامی قدر حضرات نبی پاک دے ظاہری وصال دے بعد مدینہ طیبہ میں ایسا کوہرام مچیا کہ صحابہ دے جلدی دنیا گزر گئی اور صحابہ میرے ہر ویلے عبادت جڑا بیٹھے اودے کول کتھے نہ گیا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ نے تلوار نکال لی فرمایا کوئی آنکھیں کا مثال ہو گیا ہے میں ہونے ہوتا سارا خط تو جدا کر دیواں گا ایسی صحابہ کی سنت ہوگی جس صحابہ کا حال ہے پھر اس بیٹے دا کی حال ہے کہ محمد دا جگر دا ٹکڑا ہے جنہیں مصطفیٰ دا قلب مصطفیٰ ہے جو ویکھدا کہ کمرے والے کا سلام دیتے ہیں مسکراہٹاں آ جاتی کرنے حضور نے بیٹھے لے کے پیار ہوتا ہے کہ جنوں کوئی بھی صحابی نبی کریم دی بارگاہ میں حاضر ہوتا ہے نا کہ صحابہ نے کہنا فدا کو امی و ابی یا رسول اللہ محبوبہ ساڈے ماں باپ تیرے قدم پر قربان ہیں صحابہ نے کوئی جملہ بول کے نبی پاک دی بات میں حاضر ہونا پر سیدہ کائنات نے ایسا مقام تے مرتبہ حاصل ہے صحابہ نے کہنا ساڈے ماں باپ محبوبہ تیرے قربان ہیں پر جو نبی کریم دی بیٹی ملنے واسطے ہوندی ہے نا کہ نبی کریم ان کے بیٹے دا پٹھا چمدے نے نالے میرے نبی فرماتے ہیں زہرا سارے جگ دے ماپے محمد تے قربان نے تے محمد دے ماپے دیے تیرے تو قربان نے محمد دے ماپے تیرے تو قربان نے ایسا ہو سکے کہ اس کریم مرتبہ عطا فرمایا جڑی بیٹی اس باپ واسطے رحمت بن کے آئی ہے جڑا آپ سارے جہاناں واسطے رحمت للعالمین ہے او اج عام بندہ دنیا دار خوشی دے گھر ہوئے رب بیٹی دے تے بیٹی باپ واسطے رحمت بن کے ہوندی ہے بیٹا نعمت کی رحمت ہوتی ہے آج دنیا دار کی بیٹی ہوتی ہے وہ باپ واسطے رحمت ہوتی ہے اس زہر کی نصیبہ ہر بسرہ جڑی وہ واسطے رحمت بن کے آئی ہے آپ رحمت للعالمین آپ رحمت للعالمین قدر حضرات نبی پاک کا وصال ہوا سجدہ فاطمہ پڑھتی نے بھی روٹیاں تے رات ہو گیا نہ آپ نو دل چاہے نہ آپ نو رات کرا رہے ہر ویلے بابا دی یاد چلدیاں نے نوجوان بابا دے وادی دے وصال دے بعد سجدہ فاطمہ دی رونا رات دی رونا ایک دن مدینے دی عورتاں آ گئیاں کہن لگیاں فاطمہ ہر ویلے نہ رویا کرو فاطمہ دو دے رونے سے چلے چلے سجدہ فاطمہ فرمان دنیا میں کیوں نہ روا جس مائے تمہیں کے سنوں سے اتر آئے وہ میرا مائے دنیا تو ڈر گئے نوجوانوں نے بھی رو دیا رات بھی رو دیا نارے اپنے واپس یاد کر کے رو دیا لگیاں والے چپ نہیں کر دے پاوے دے لکھ دلا سے رمضان شریف آیا مولانا شیخ خدا حسین کرار رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں
ایک دن فرماتے ہیں میں گھر آیا میں سیدہ کائنات اپنے بچے کو غسل کرا دی سوٹ پہنا رہی نالے اپنے گھر میں صفائی کر گرامی قدر حضرات مولا علی شیخ خدا حضرت قرار رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ دور کھلو کے میں کہ فاطمہ دی بات کا مقاصد پہ کرتی ربنا علی تربیت جو ٹھیک ہے کیونکہ نبی پاک نے وصال سے بعد ذکر جناب 6 یا 7 مہینے تک زندہ رہا 6-7 مہینے آپ نے روتے لگاتے کبھی کسی نے آپ نے حسن سے کہنا روم تو چپ کیتا آپ نے لکھیا مولا علی شیخ خدا اب کہنے کہ فاطمہ اج بنا الگ جو ہڑے تربیت کو سمجھ گئی ہے ٹھیک ہے مولا علی رحمان کہنے کہ حضرت فاطمہ نے علی کو بٹھا لیا تے فرمانے کہ علی میرے قریب بیٹھ جا میں تیرے چند ضروری گلاں کرنی اے بچیاں نوں ذرا دھیان میں روزے تے بھیج اوتھے جا کے اپنی ماں دی صحت واسطے دعا کر کے گرامی قدر حضرات مولا علی فرماتے ہیں بیٹا بابا فرمایا جاؤ جا کے روزے تے اپنی ماں دی صحت واسطے دعا کر کے آؤ گرامی قدر حضرات ادھر بچے نبی کریم کے روزے والے جا رہے تھے ادھر سیدہ فاطمہ نے مولا علی نے قریب بٹھا لیا سیدہ فاطمہ فرمان نبی علی میرے قریب جا کے میں چند ضروری گلاں کرنیاں مولا علی فرمانے میں سیدہ کائنات کے قریب بیٹھ گیا سیدہ فاطمہ فرمان نبی علی نبی کریم کے 6 مہینے گزر گئے جدوں دا میرا بابا ٹر گیا علی نبی نے چین رات قرار مولا علی فرمان لگے فاطمہ کی نبیاں گلاں پہ کرنی ہے سیدہ فاطمہ کہنے لگی علی اج رات میرے فرمان میں میری آنکھ لگ گئی میرے خواب سے میرے بابا آ گئے میں نے اپنے بابا کے قدموں کو دفعہ ماریا اج کی بابا بھی اندر ہج نہیں کریدا اج کی بابا بھی کتنے کر گئے تیری فاطمہ ہر ویلے روتی اج کی بابا جی اج تسی آ جاؤ یا اپنی بیٹی فاطمہ نو کول لے جاؤ اج خواب سے میرے بابا نے مجھے سینے نال لایا اے شکر سے اللہ میرا ماہی میرا میں گل چتا بابا اے کر دی راری میں اپنا رونا صفائی کر کے چل رہی علی عرش کے ساتھ دے ساتھ ہاتھ جوڑ لے فرمان لگے دادا ہمیں نبی کریم نہ بھی چھوڑا نہیں بھولیا فاطمہ بسینا سینہ لمبیاں کردیاں سیدہ فاطمہ فرمان لگی علی میں کی کرا جدوں میں میرے بابا پر گئے علی ہن مجھے چین نہیں آندا سیدہ فاطمہ نے ہاتھ جوڑ لے عرض کی علی میری 4 وصیتاں پوریاں کرنیاں مولا علی فرمان لگے 12 پوریاں کراں گا نوجوان سیدہ فاطمہ نے ہاتھ جوڑ لے عرض کی علی بڑی عمر میرے نال گزاری علی تیرے بچے دی ماں لگ رہی علی کدے پھر والے تے پھر کے آیا ہوے تے تسا آباد ہماری ہوے نماز پڑھیا بڑی آباد دا جواب نہ دیتا ہوے علی اج میں تیرے کول معافی منگنی اپنی بیوی سمجھ کے معافی نہ بچیاں دی ماں سمجھ کے معافی نہ علی اینو نبی دی بھی سمجھ کے معافی دے علی نے سیدہ فاطمہ دے ہاتھ کھول دیتے فرمان لگے دادا جاتی جدیاں گلاں نہ کری میں علی تیرے تے بڑا راضی نوجوانوں دوسری وصیت لے لایا سیدہ فاطمہ نے ہاتھ جوڑ لے رو کے لگی علی میں بڑے حیا
नसीहत वाले लाया नबी दी बेटी ने हाथ जोड़ लगे अली अली टुर चलिया अपने बच्चियों को हुस्न करा के चलिया अपने बच्चियों को नए सूट लगा के चलिया अली मेरे बच्चियों का प्यार फरमाई मेरे हसन ने हुसैन से कुल सोनल प्यार फरमाई अली ने मेरे पुत्र रोए मेरी कब्र चलू तड़प जानी है अली मेरे बच्चियों को रोना नहीं अली मेरे बच्चियों का करबला याद नहीं आता है नौजवान वाला अली ने हाथ जोड़ ले फरमा के वाला ओ तेरी नहीं ओ मेरी भी औलाद जरा हमारी दिया गल्ला करी नौजवान चोरी नसीहत नावे लाया गले का फट जाता है नबी दी बेटी ने हाथ जोड़ ले फरमा गया अली मैं तो चली अली मेरे बाद बड़ी जिंदगी गुजार लिया अली फातिमा को खून बचाया सीता नबी करीम के रोजे के नाम टुर गया और जब नबी जब फातिमा की कब्र होगी अली कदे कदे मैनू भी मिलने आना मेरा तेनों मिलन को बड़ा जी करेगा दादा अली ने हाथ जोड़ ले देखे दादा नबी दी बेटी मैं बड़ा फकीर पे दरवेश का बंदा अली माता ने फातिमा तेनों सारी उम्र से नहीं देते तेनों नबी करीम की बारगाह च जावे मैं अली का सलाम भी पेश करना नाले नबी करीम सामने मेरी शिकायत ना लावी मैं सारी उम्र तेरे साथ नहीं देते नबी करीम के सामने जाके मेरी शिकायत ना लावी ये इमाम हसन हुसैन रोने आया दोनों बच्चियों से मां ने जफा मारा अर्ज की थी मारे गई असी मेरे पुत्र याद और अली फरमान लगे पुत्रो रोते क्यों अर्ज की थी असी जाने में रोने वाले जारे सा दो सोने की शहर वाले सामने याद और मैं क्या पुत्रो नबी का रोजा पे रोते ही रहना है जाओ तो अभी मां पर चलिए जाओ जाते दीवार अपने मां की दीन कर लो दोनों बच्चे मान जफा मारे अर्ज की थी मां ऐसी बात को पूछिया तुसी कौन और मैं कैसे आजाद नबी इब्राहिम ने इस्माइल असी नबी तो अली मां की रूह ले गया दोनों बच्चे मां के कदमों को जफा मारे अर्ज की थी मां ये जमीन अम्मा ये समाई जमीन गलियां चले के आई जिंदगी मां जिंदा कोई नहीं दिया और हमारे हाल पूछने वाला भी कोई नहीं दोनों बच्चे मां के कदमों में हो पे लगे सच्चाई का याद में रूह में याद कर गई मां मरे मां पे मके जे वीर मरण कद खाली मोहम्मद बख्शा के कौन करे रखवाली 25 साल की आपकी उम्र के हुजूर ने बिछोड़े से आप 6 महीने बाद आपका विसाल हो एडी हयात एडी अदब वाली बेटी जिब्रील अमीन मेरे नबी की बारगाह कहते जिब्रील जाके दरवाजे से खड़े होंगे सजदा कहना नबी करीम के करीब बैठी हो मेरे नबी ने फरमाया जिब्रील खैर बाहर खड़े हो अंदर आ जाओ अर्ज की या रसूल अल्लाह तो हमारी बेटी फातिमा बैठी है जरा ज़हरा पर्दा चली जाए मैं फिर अंदर आऊंगा मेरे नबी ने फरमाया जिब्रील तो फरिश्ता है जिब्रील अमीन अर्ज की कमरी वाला फरिश्ता होना अपनी जगह है तो तेरे दी दा हया अपनी जात है फातिमा दा हया दी दा अदब अपनी जात ओ जिदा हया रब दे फरिश्ते दे रूह में जिब्रील मुझे इस बेटी दा हया करे गिरामी का नबी पाक ने फरमाया कि ईमान की तकरीबन 70 शाखां जेडी उन्हां विच सब तो बड़ी शाख है ओ हया हया ऐसी चीज है उलमा सूफिया फरमाते हैं हया ते ईमान इकट्ठे देखो इकट्ठे देखो ये तो हया टूट जाए ईमान आप पे टूट जाता है हया है ईमान सलामत है ये हया टूट गई तो ईमान आप भी टूट जाता है इराकी का आज दी माफा यही पैगाम है लाइट लगा के इतने असर याद करके इशा नमाज के रात तकरीबन 2:15 हो गए
حضور دا ذکر واسطے بیٹھے ہو اپنے دلوں کے ادبی نفع کا پیغام نقش کر کے لے جاؤ ملکی حالات اپنے سامنے لے کے کی ہوتے ہیں میرے ذمہ دار اسی آپ ہی ہیں ایسے دین تو دور ہیں شریعت تو دور ہیں نبی پاک نے پیغام تے حضور دی محبت تے نماز تے علماء تے مسجداں تے مدرسے تو دور ہیں اس وجہ تو اسی وجہ ساڈا مقدر بن گئی سویرے اٹھ دیو تے اپنے دن دا آغاز رحمان دی بارگاہ جا کے کریا کرو نماز فجر ادا کریا کرو نماز دی پابندی کرو اپنے بچے کو عالم دین بناؤ حافظ قرآن بناؤ انہاں نوں سچے راہ تے پاؤ تاکہ تہاڈی دنیا دے نال دین بھی سبر جاوے قبر بھی سبر جاوے تے حشر بھی سبر جاوے اللہ کریم دی بارگاہ آ کر دعا ہے اللہ تعالی اس پوری انجمن 11 بن کے ایل دی انجمن اللہ تعالی برکت عظیم عطا فرمائے اس پنڈ نو اس بیڑے نو اس بلے نو اللہ ہمیشہ شاد تے آباد رکھے اے بزرگاں دے چمکدے دمکدے چہرے اللہ تعالی انہاں دا سایہ تہاڈے سراں تے تعبیر قائم اور دائم رکھے انہاں دی فضل برکات تہانوں حاصل کرنے دی توفیق عطا فرمائے آمین واخر دعوانا الحمدللہ رب العالمین مصطفیٰ جان رحمت